دربندیں ہڑتال ءِ بابت ءَ چے صورت حال آں، اے درگت ءَ مارا جوائن کتا کیچ ءِ بیورو چیف ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، چے صورت حال اے دربندیں ہڑتال ءِ؟ جی، مرچی تربت ءَ، تربت شہر ءَ سرجم ءَ دربندیں ہڑتال ایں۔ دربندیں ہڑتال ءِ سوب ءَ چہ ہرچی کہ کسان مزن بیپاری جاہ استاں، بینک استاں، سرجم ءَ بند اَنت۔ ٹریفک ءِ روانی کہ ہمک روچی حساب ءَ چہ سک باز کم گندگ بوگ ءَ انت، تو اے رد ءَ نیشنل پارٹی ءِ باسک ءُ رھشونانی مزنیں کچے تربت چوک ءِ سرا موجود اَنت، ادا زھرشانی درشان کنگ ہم بوگ ءَ انت۔ تو ڈاکٹر مالک صاحب، نیشنل پارٹی ءِ سروک ءُ گوستگیں سروزیر بلوچستان آ تران کنگ ءَ انت۔ تو اے ردا ما گندیں کہ ادا تربت ءَ مرچی سیمی روچ ایں کہ نیشنل پارٹی دگانی سرا ایں، ڈاکٹر عبدالمالک بلوچ وتی زھرشانی ءِ سروکی کنگ ءَ انت۔ اے ردا ایشی کہ زی پیری ہم ادا چہ یک ٹوھیں روانکے کشگ بوتا۔ اے روانک نیشنل پارٹی، ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ آئی ءِ سروکی ءَ چہ پارٹی ءِ سیکرٹریٹ ءَ چہ در اتکا ءُ پدا آر او ءُ ڈی آر او ءِ دپتر ءِ دیما ایشاں زھرشانی درشان کتا ءُ ایشانی توکا گونڈو ءُ زالبول ہم مزنیں کچے ءَ ہوار بوتگ اَنت۔ اے سے روچیں کہ نیشنل پارٹی کہ ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ پاگواجہ کہ زھرشانی درشان کنگ بوگ ءَ اَنت، ایشانی گوشگ ہمیش اِنت کہ ضلع کیچ ءِ کہ سے حلقانی سرا ایشانی اعتراض انت کہ مئے رزلٹ بدل کنگ بوتگ ءُ ہمے حساب ءَ این اے 259 کیچ کم گوادر، ایشی ءِ سرا بھی نیشنل پارٹی ءِ اعتراض انت کہ ادا چہ ہم رزلٹ بدل کنگ بوتگ انت ءُ ایشی کہ ہما کہ پاک ءُ پلگار انت کہ چوشیں ووٹ است، ہمانی بنیاد ءَ فیصلہ دیگ بہ بیت۔ چونکہ لس گچینکاری ءِ توکا کہ ضلع کیچ ءِ کہ چار صوبائی حلقہ اَنت، ایشانی توکا پی بی 45 بلیدہ ئیگ انت کہ ادا پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار ہمائی ءِ سوبمند بوگ ءِ جار جنگ بوتگ کہ ظہور احمد بلیدی ءِ، بلے نیشنل پارٹی ءِ گوشگ انت کہ چونکہ آیانی توکا لہتے جعلی ووٹ جنگ بوتگ انت ءُ پمیشکا دومی نمبر ءَ چونکہ ادا چہ اتکگ نیشنل پارٹی ءِ امیدوار جان محمد بلیدی کہ آئی ءَ 4895 ووٹ گپتگ، بلے نیشنل پارٹی اے حلقہ ءِ سرا اعتراض کنگ ءَ انت کہ آ گوشیت کہ مئے پارٹی ءِ رھشون امیدوار جان محمد بلیدی ءَ کٹتگ ءُ تو پمیشکا اے چہ کہ جعلی ووٹ استاں اے کشگ بہ بنت انت۔ تو ہمے وڑا دومی کہ چہ کہ حلقہ انت، اودا 47 ءِ سرا، دشت مند ءِ سرا، ادا چہ ہم نیشنل پارٹی ءِ اعتراض انت کہ آ گوشگ ءَ انت کہ ادا چہ اے سیٹ ءِ سرا پاکستان مسلم لیگ نون ءِ امیدوار حاجی برکت رند ءَ کہ آئی ءَ 15552 ووٹ گپتگ ءُ دومی نمبر ءَ چہ میجر جمیل دشتی کہ اتکگ، آئی ءَ 4622 ووٹ گپتگ کہ بلوچستان نیشنل الائنس ءِ امیدوار انت۔ بلے نیشنل پارٹی اے حلقہ ءِ سرا ہم اعتراض کنگ ءَ انت، آ گوشی کہ اے حلقہ ءِ سرا چہ مئے امیدوار کہ است لالا رشید، ہمائی ءَ ووٹ گپتگ، بازیں کہ اے دگہ کینڈیڈیٹ گپتگ انت جعلی ووٹاں، ایشانی اے جعلی ووٹ کشگ بہ بنت انت۔ نوں سیمی کہ حلقہ انت کہ آئی سرا ہم نیشنل پارٹی اعتراض کنگ ءَ انت کہ مچی دربندی ہڑتال کنگ ءَ انت، گوستگیں دو روچ ءَ چہ کہ ایشاں زھرشانی درشان کتگ، آر او ڈی آر او دپتر ءِ دیما چہ۔ آ حلقہ پی بی 48 انت، تمپ حلقہ ئیگ انت۔ اے حلقہ ءِ تہا پاکستان پیپلز پارٹی امیدوار میر اصغر رند ءَ کہ 7090 ووٹ گپتگ ءُ دومی امیدوار کہ دومی نمبر ءَ اتکگ نیشنل پارٹی ءِ حمل بلوچ کہ اتکگ، آئی ءَ 4366 ووٹ گپتگ۔ تو ایشی ءِ سرا ہم ایشانی نیشنل پارٹی اعتراض کنگ ءَ انت ءُ اے ردا زی ہم ایشاں احتجاج کتگ ءُ آر او ءَ را گپتگ ءُ آر او ءَ گوشگ بوگ ءَ انت، بنشون ہمے گپ ءَ گوشگ ءَ انت کہ آر او ءَ پریزائیڈنگ آفیسرانی کمک ءَ چہ تصدیق کتگ کہ دو حلقہ کہ است کہ کلاہو یک دگہ حلقہ، اے حلقہ ءِ دو پولنگ اسٹیشن، یک کلاہو یک دگہ کہ است، ایشانی سرا اے کہ بند بوتگ، پمیشکا اے ووٹ کاؤنٹ کنگ مہ بنت۔ گوشگ بوگ ءَ انت کہ آر او ءَ اے گپ ءِ سرا اتفاق کتگ، بلے تنی وھدے فائنل فیصلہ دیما نیتکگ۔ دگہ حلقہ کہ 259 ءِ کہ ایشی سرا کہ پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار حاجی ملک شاہ گورگیج ءَ آئی ءَ 40778 ووٹ گپتگ۔ دومی نمبر ءَ نیشنل پارٹی ءِ سروک امیدوار ڈاکٹر عبدالمالک بلوچ کہ اتکگ، آئی ءَ 22298 ووٹ گپتگ۔ نیشنل پارٹی ایشی سرا ہم اعتراض کنگ ءَ انت ءُ ہمے ردا ڈی سی ءَ، ڈی آر او ءَ گوادر ءَ آئی ءَ ایشی سرا نوٹس زرتگ ءُ گوشگ بوگ ءَ انت باندا پونشی ایشی سرا باقاعدہ فیصلہ بیتیں ءُ ہرچی کہ جعلی ووٹ استاں آ کاؤنٹ کنگ بنتیں۔ جی۔ جی، باز باز منتواراں ماجد صمد مارا تفصیلات دیگ ءِ واسطہ۔ گچینکاری آسرانی بدل کنگ ءُ دھاندلی ہلاپا نیشنل پارٹی نیمگا تربت ءَ دربندیں ہڑتال کنگ بوگ ءَ۔ دکان ءُ نہادی بند ءَ نیشنل پارٹی نیمگا دھاندلی ہلاپا گوستگیں بازیں روچ ءَ زہرشانی کنگ بوگ ءَ اِنت۔ کیچ ءَ دھاندلی ءِ ہلاپ ءَ اے دگہ گلانی نیمگ ءَ ہم زہرشانی برجاہ اِنت۔